راديو تغراي زينا حدا ساعات جميرو لهم نحدا ساعات كتسامحيهم كتكتاتلونا بخبرين قدام زرزر مبرهي كيد سرعات تمرتي عب 2010 شمونتن عام تمرت كاب بيرو تمرتي كلونايو بزعبا قطصر زي تجبر لهم حقاوያን نغادو عب 2010 شمونتن عام تمرت حدش لوطي هلدون كنريوينا أكلاتنا بقولت في حيل نخرخ زحجزو قللت مجبتاتك تفلطدو عب زينا حد ساعات زعلاتون كنقرو لكم كابزينا وتعز ملكة دما إسرائيل لعلي مشمت غازا حدش متقعتي مجمارا سعيبو يين حويسو بركت زالا حقرات علم انتاي بلاون بتنتانا حيزنا يلنا نايزي أمن كالوتن زرزر زينات حدا ساعات رادي تقراي حيزلكم قاريوالو أساسايت أستير قبرسلس مداي تيكن كدما تيكن شعالنا مدهاني أتخلتي حبيرنا كتسان حيو فلما أبيدنا بزلو حبريتا كنجمر نزحلفو 6 عامتات كم معد تمرتي ريحي قوم زركبو تمهارو 3 وردات تصلمتي ناب معد تمرتي نخملسو كلو أكل كربارب صاوعيت قريبوم محبر لمعاد تصلمتي ابي زوصو مغلصي ابي 3 وردات تصلمتي اقدمو بسنكي كوفيد 19 سيو دما ابي تግራይ بستفصم قلوع ጽንተታዊ ኩናት ዝተቋረጸ معد تمرتي زاغيدون اي تجمرن يلوم لعلي 250 شح حزبي نبرلن تباهيلن زغمتا 3 وردات تصلمتي ابي 3 وردات دما قدم ኩናት لعلي 56 شح تمهارم ابي 79 تمرتي تمرتوم يكتاتلو نيروم زبلا ات محبر تمرتي ابي 2012 عام تمرت بسنكي كوفيد 19 كاب زقارص انه شادشاي عامتو يغون يلوم بسنكي زغاطمه ጽንተታዊ ኩናት تمرتي ايقصل زبلا ات مغلصي محبر لمعات تصلمتي دحر وعلي بريتوريا ونتخونه بسنكي وطط بوليتيكኛታት ተማሃሮ 3 ወረዳታት ጸለምቲ ካብ ማዕድ ትምርቲ ርሒቆም ይርከቡ ኢሎም أبز عامات 2018 عام تمرت ونتخونه تمرتي نمجمار أبزؤቶ ዝበሃል ምድላውን ምርድዳእን بوغان መንግስት ፌደራል ይኹን ክልላት የለን ኢሎም تمرتي بقانቋ خامرካብ ሓደ ካብ መሰላት ህፃናትን ሰገናትን ምዃኑ ይፍለጥ አዋጅ ሰው መሰላት አንቀጽ 26 ዝኾነ ይኹን ዜጋ ትምርቲ ናይ መርካብ መሰል ከም ዘሎ ይውል ዝበላ እቲ ማሕበር ውዕሊ ሕውራት ሃገራት ብዛዕባ መሰላት ህፃናት CRC 1989 አንቀጽ 28 ህፃናት መባእታዊ ትምርቲ ክረኽቡ መሰል ከም ዘሎም እዚ ዘይ ምግባር ድማ ብሕጊ ዝሕትት ምዃኑ ይድንግግ ክብል አዘኻኺሩ እዩ መምርሕታት ዩኔስኮ ኣብ ቋንቋ ትምርትን ዩኔስኮ ጋይድላይን ኦን ላንጉዌጅ ኤንድ ኤዱኬሽን 2003 እና 2016 ከም ዘቀመጦ ተማሃሮ ኣብ መዋዕታዊ ብርኪ ተምርቶም ብናይ ኣዲኦም ቋንቋ ወይ ድማ ማዘር ታንክ ክመሃሩ ይውጅብል ትመግላጺ ኢትዮጵያን ዓለም ለኸ ሕግታት ዝፈረመት እንትትከውን ፖሊስ ትምርትን ስልጠናን ኢትዮጵያ ማለትውን በ1994 ኣብ መላ መባእታዊ ኢትዮጵያ ኣብ ትምርቲ ካብ ቀዳማይ ክሳብ ሻምናይ ክፍሊ ቋንቋም ኣደ ከም መስርሕ ትምርቲ ወይ ድማ ሚዲየም ኦፍ ኢንስትራክሽን ክውዕል ከም ዘለው ኣቆሚጡ ዝበለም መግለጺ ማሕበር ልምዓት ጸለምቲ ስለዚ ሕዝውን ዝሓለፉ ዝተኸሰሩ 6 ዓመታት ይኣኽሎም ብዕድል ወለደታት ምጽዋት ከብቅዕ ይግባእ ኢሎም ድሌት ህዝቢ ማእኸል ዘይገበረ ንፖለቲካዊ ሃልኪ ወይ ውን ህዝቢ ዘደለዮ መንነት በኃይል ንምጽዓን ኢሉ ኣብዚ ዝዕንቅፍ ዝኾነ ይኹን ኣካል እንተሃልዩ ኣደብ ክገብር ብዕድል ወለደታት ድማ ምጽዋት ደው ክብል ነተሓሳስብ ዘለ ማሕበር ልምዓት ጸለምቲ ካብ ዝሓሊፉ ክዕንቅፍ ድሌት ህዝቢ ጓዕጺጸ ድሌተይ በኃይል ክጽዕን የዝብል ኣካል ወይ ውን ውልቀ ሰብ እንተሃልዩ ሃገራውን ዓለም ለኻውን ናይ ሰብኣዊ መሰላት ትካላት ሚድያን ብሓፈሻዊ ምልከተን ይዝብል ኣካል ኩሉ ድምጺ ን6 ዓመታት ካብ ማዕድ ትምርቲ ንዝርሓቑ ተምሃሮ 3 ወረዳታት ጸለምቲ ኮይኑ ክቃለስ ድማ ጻውዒት ነቐርብ ኢሎም بزبيلنا ناب تمرت زوسد زرزر حبريت لنا أبي زبن تمرتي 2018 عام تمرت كاب حلوف عامات ذحشة تبصحناتن صريت النمهاب يسرح من لاو بيرو تمرتي تግራይ أفليط اللهم تبيرو نزفلته مجمار تمرتي زعامة ملكيتو نمدياتات مبرهي ولهم برهان مسفن دما تخطاتلو والله
زمنت مرت 2018 عامة مرت 12 مسكرم بعل كم زجمر زغلصو حلاف بيرو تمرت تግራይ دكتور كيروس ጉዒሽ ኣብ ተበጻሕነትን ጽሬትን ትምህርቲ ትኹረት ሂብካ ከም ዝስራሕ ይሕብሩ ኣብዝናይ 2018 ዘመነ ትምህርቲ ካብ ምንቅስቃስ ንርከብ ሞ ተበጻሕነት ትምህርቲ ንምምሕያሽ ፍትሓውነት ጸንበራይነት ሰለጤን ጽሬትን ንምምሕያሽ ትኹረት ገና ንሰርሐለን ትኩረት ንገብረሉ 2018 ዘመነ ትምህርቲ ሓይሊ ሰብራን ክበቅዕ ብፍሉይ ንሰርሐሉ ነት መምህር ዓቕሙን ከዕቢ ምቹው ሃዋሃው ምፍጣሪ ዕድላት ምፍጣሪ ተበጻሕነት ከም 4% ጥራሕ እዩ ናብ ማእዲ ትምህርቲ መጽዩ ስለዚ እዚ ናብ ማእዲ ትምህርቲ ምስ ተማሃራይ ክውስኽ ብዙሓት ስራሕቲ ኢና ክንሰርሕ እውን ዘለና قلم حزي تمرت زجمر أويها تمرت ون الله أنا حزق جمرة ننقص لنا بتحت يديه عصرت زخنا أويها تمرتي الجلا حنت بيت تمرتي أب بولا مهدا عصرت تمرتي زلم بساء وزلا كل الحمسين بيت تمرتي أب يروونكم وعسس زخنا أويها تمرتي نفس رحنا قلنا لازم حدث توسع حنا تمرتي حد خاص حلنا خوز خول يميلنا زوسرنا يي دقم زي مزغو ولدي ابتن تريفن زلو حيدت معالتي ولا دمناو تمرت خلق خدما دكتور كيروس ጉዒሽ መልእክቶም ይحلفو اسكا حز زلو مزغبات حتيو اب 26 نحاسينا جميرنايو اسكا حزي بتو اكسبيرينس غورنا يليفل اي مثلا probability بعلات سمون غزعون حويسو خون يخلي حزو السمون زيغن بزي غطامي ميديات ون تورت بيتو تسرحلو محبرسبنا ون دقنا بيت تمرتي كسدد السمون زي يزلو لذا بمسكرم 12 تمرت جمرلو علت سلازخونه كل ولادي قدم زعلت زي دقنا بيت تمرتي وسيدو خمهر غبو اللو غديت اللو زي فريق كله هنقساقس يغبايو بتوسخي اتي اوصي تمهار 12 ክፍሊ ዘጋጠመ ጸገም ከም ሃገር ከም ዝኾነ ዝሓበሩ ዶክተር ኪሮስ ጉዒሽ እቲ ኣብ ትግራይ ዘጋጠመ እውን ኣብ ቀላሚኖ ጥራሕ ከም ዘይኮነ እዮም ዝሕብሩ ናይ ርማት ዝተለዓለ ማለት ኢዛን ኢረር ስራሕ ክስራሕ ከሎ ኢረር የጋጠም እዩ ዝብል ይዘልና ንሕና ናይ ፊዚክስ ናይ ትግራይ ጥራሕ እውን አይነበረን ሲስተም እውን ኢንትሮዲዩስ ተገይሩ ገለ ዝስራሕሉ ስለ ዝኾነ ኢረር ምግጣሙ ኖቲስ ምስተገበረ ወዲያው ኢና ሪፖርት ገይርና ወዲያው ኢንቨስቲጌት ገይረሞ አይገስ 24 ሰዓት ይመልአን አኮርዲንግሊ توصيت ريليز غيرمو زن يقلامن ጥራሕ አይኮነስ ናይ ብዙሓት ቤት ትምህርቲ ኣብ ካልኦት ቤት ትምህርቲ ውን ነይሮም ኣብነት ነውና ኮምፒተር ዓን ቀሪዮም ዝነበሩ ናይ ጽንሰታ ናይ ኒኮላስ ካልኦቶም ውን ቀሪዮም ነይሮም ለዛ አኮርዲንግሊ ብኡ ዝተፈትሐሊ ወላ ተኣሽም ዘይቀረቡ ዝነበሩ ተቀረታውን ዘይቀረቡ ዝነበሩ ሲስተም አኮርዲንግሊ ክስተካከል ከሎ ብኡ ተስተካከለሎም ውን ብዙሓት ኣለው እንደ ሃገራዊ ኣብቲ ከም ሃገር ይጸገም ነይሩ ሕዚ ውን ክራዩ ዘለዎም ዝወልናዮም ካብ ኣብያተ ትምህርቲ ውን ጥራዓን ዝተቀበልና ለመለው እስካዕሎም ማዓንቲ ረፋድ ካብ 4000 ተማሃራይ ኮምፕሌን ቀሪቡ ዘሎ ናቶም ኢንቨስቲጌሽን ምስተበለ ድማ ዝቀየር ተሃሊ ሕዚ ውን ክቀየሪ ናይ ቅሬታ መቅረቢ ተኻታሊ 5 መዓልቲ ስለ ዝኾነ ሕዚ ውን ተማሃሮ ናተይ ይኾነን እዚስ ኣይግባን ሃውዚን ላዕሊ ዘምጽእ ወይ ሃውዚን ታሕቲ ዘምጽእ ወርዚ ትክክል ይኾነ ኢሎም ዝጥርጥርዎ ጣሽ ውን ሕዳሃሊ ሕዚ ውን በፖርታል ገይሮም ቅሬታኦም ከቅርቡ احنا اول كم بيرو تمرت نكهاتلو سلا زغونه يقولنا عندك قريته لحد اهليو تيو حزب ما ناب جابان زتمت حبريتا كنقرولكم اب جابان اب زوان لعلي 100 عامت زعدميهم استاد 100 حسابات كم زلو منغست هاجر افليطلهم እዚ ድማ ኣብ 55 ዓመታት ዝተመዝገበ ዝለዓለ ቁጽሪ ኮይኑ ተሰኒደሎም ሚኒስተር ጥዕና ጃፓን ኣብ ዘውጽኦ መግለጺ ኣብ ወርሒ መስከረም ልዕሊ 100 ዓመት ዝቆጸሩ 99763 ጃፓናውያን ከም ዘለው ኣፍሊጦ እዮም ካብዚኣቶም እተን 88 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ምዃነን እውን እቲ ዘወጸ መግለጺ ይሕብር ሚኒስተር ጥዕና ጃፓን ታካማሮ ፋኩካ ነቶም ልዕሊ 100 ዓመት ዝገበሩ 87784 ደቂ ኣንስትዮም 11979 ድማ ደቂ ተባዕትዮን እንኳ ሓጎሰኩም ብምባል ነዊሕ ዓመታት ኣብ ምዕባለ ሕብረተሰብ ንዝገበርዎ ኣበርክቶ ምስጋኖ ገሊጹ እዩ
ጃፓናውያን ዝነውሐ ማእኸላይ ዕድመ ዘለዎም ዜጋታት ኮይኖም እታ ኣብ ዓለም ዝበዝሑ ልዕሊ 100 ዓመት ዝዕድሚኦም ዝርከቡላ ሃገር እያ ብተወሳኺ ጃፓን ሃገራ ኣረጋውያን ከምኡ ድማ ዜጋታት ጽቡቕ ምግቢ እናበልዑ ውሕድ መጠን ወሊድ ዘለዎም ሃገር እናተባህለት እውን ትግለጽ ኣብ ጃፓን እታ ብዕድመ ኣዝያ ዝዓበየት ሰብ ሺገኮ ካጋዋ እትበሃል ኮይና ዕድሚያ ድማ 114 ዓመት እዩ ካብ ደቂ ተባዕትዮ ድማ 111 ዓመት ኣቁፂሩ ዘሎም ኬታኮ ሚዞኖ ይበሃል ኣብ ጃፓን 15 መስከረም መዓልቲ ኣረጋውያን ተባሂላ ትግለጽ በሃገር ደረጃ ድማ በዓል እዩ ኣብቲ መዓልቲ እቶም 100 ዓመት ዝመልኦም ሓደሽቲ ኣረጋውያን ምስክር ወረቐት ብሩራዊ ኩባንያን ካብ ቀደመ ሚኒስተር ሃገር ይርከቡ ኣብዚ ዓመት ድማ ሓደሽቲ 100 ዓመት ዝመልኡ 52,310 ሰባት ምስክር ወረቐት ብሩራውያን ኩባይን ከም ዝተሃቦም ሚኒስተር ጥዕና ሃገር ኣፍሊጦሎም ዜጋታት ጃፓን ውሕድ ቀይሕ ስጋ ከምኡውን ልዑል መጠን ዓሳን ኣሕምልትን እዮም ዝምገቡ ብተወሳኺ ጃፓናውያን ሽማግሌታት ምስ ኣብ ኣውሮፓን ኣሜሪካን ዝርከቡ መዘነኦም ክነጻጸሩን ከለዉ ዝነውሐ ጉዕዞ እግሪ የካይዱን ዝወሓደ መኪና ድማ የዘውትሩን ይብል ራድዮ ታይስ ካብ 1928 ኣቆጻጽራት ሃገር ጀሚራ ኣብ ምህናጽ ህዝባዊ ጥዕና ጃፓናውያን ዓብዪ ኣስተዋጽኦ ትገብር ዘላ መደብር ራድዮ እያ ክብል ኣብ ቢቢሲ ዝተዘርግሐ ጽሑፍ የመላኽት زيلنا ናብ ውሽጥ ዓዲ ክንመልሰኩም ኣብ ዞባ ደቡብ ወረዳታት ቦራ ቸልናን ነቕሰገን ዝርከቡ 1476 ዝተጸገሙ ጠዋር ዘይብሎም ወገናት ልዕሊ 14 ሚልዮን ብር ሓገዝ ገንዘብ ከም ዝተገበረ ሉቱራን ወርልድ ፌደሬሽን ኣፍሊጦሎም ሉቱራን ወርልድ ፌደሬሽን ኣብ ወረዳታት ቦራ ቸልናን ነቕሰገን ኣብ ዘበነ ምህርቲ 2017-2018 ዓመተ ምህረት ምህርትን ምፍራይነት ብምድንፋዕ ሓረስቶት ብምግቢ ዓርሶም ክኸሉ ን845 ሓረስቶት ዘከፋፍሎ 300 ኩንታል ሙሩጽ ዓሌት ዘርኢ ስርናይ ሕዚ ዝርከበሉ ብርክዕ ቤት ዝተረኸበ ውጽኢት ንምዕዛውን ዑደት ተሳሊጡ እዩ ኣተሓባሪ ሉቱራን ወርልድ ፌደሬሽን ጨንፈር ዝዋደው ኣይተ ኩብሮም ዓፈራ ንሕድሕድ ሓረስታይ ካብ 33 ክሳብ 66 ኪሎ ሙሩጽ ዓሌት ዘርኢ ስርናይ ብምዕዳል ኣብ 227 ሄክታር መሬት ከም ዝለምዕን ኣብ ዝሕዚ እዋን ኣብ ዝሓሸ ብርክዕ ቤትን ውጽኢትን ከም ዝርከቡን ምዕዛቦም ገሊጾም እዮም የሬታ ኣይተኸብሮም ሉቱራን ወርልድ ፌደሬሽን ኣብ ወረዳታት ቦራ ቸልናን ነቕሰገን ዝርከቡ 1476 ተጸገሙ ጠዋር ዘይብሎም ወገናት ልዕሊ 14 ሚልዮን ብር ሓገዝ ገንዘብ ከም ዝተገበረ ኣብቲ ዑደት ኣፍሊጦም ብተወሳኺ ደቂ ኣንስትዮ ርሑቕ ተጓዒዘን ጽሬቱ ዘይሓለወ ማይ ይጥቀማ ከም ዝነበራ ብምግላጽ ትካሎም 5 ጎዳጉድ ማይ ብምኹዓትን መዐደሊ ናቑጣታት ብምህናጽን 864 መራሕቲ ስድራ ተጠቀምቲ ቀረብ ጽሩይ መስተ ማይ ክኾኑ ከም ዝተገበረ ገሊጾም እቲ ገባር ሰናይ ዝገበረሎም ሓገዝ ሙሩጽ ዓሌት ዘርኢ ስርናይ ካብቲ ልሙድ ብቡርዑን ገውድን ዝተፈለየን ዝሓሸን ምህርቲ ክረኽቡ ከም ዘኽእሎም ድማ እቶም ተሓገዝቲ ወገናት ገሊጾም ኣብዚ ሕዚ እዋን እዚ ተምሃሪት ዩኒቨርሲቲ ካልኣይ ዓመት ክኸውን ይግበአን ነይሩ ዝብል ኒሕ ዘለዎም ይኹን እምበር ከምቲ ኩሉ ተምሃራይ ትግራይ ንሳውን ብሰንኪ ጽንተታዊ ኩናት ትግራይ ን3 ዓመት ዋላ እኳ ካብ ማዕዲ ትምህርቲ እንተተጓጎለት መጻያ ብሩህ ከም ዝኸውን ብርእሰ ተኣማንነት ዛረብ እዛ ካብ 600 ተምሃሮ ካብ 674 ድምር ነጥቢ ብምምጻእ ካብ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ትግራይ ቀዳመይቲ ዝወፀት ተምሃሪት እያ ምስ መሳርሕትና ኣብ ኣጽጋብ ድማ ጻንሒት ገይራላ ከም ስዕብ ክቐርብ እዩ ኣብ 2017 ዓመተ ምህረት ሃገር ለኸ 12 ክፍሊ ፈተና ካብ ዝተፈተኑ ተምሃሮ ሓንቲ እያ ሰምሃል ጌታቸው እዛ ተምሃሪት ኣብ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቃላሚኖ ተምሃሪት እንትትኸውን ካብ 600 ነጥቢ 574 ውጽኢት ብምምጻእ ዝሓለፈት እያ እዚ ውጽኢት ንምምጻእ ከይዲ ኣጸናንዓ እንታይ ይመስል ንዝብል ሕቶ ለምጻኹ ውጽኢት 574 ካብ 600 እዩ ክልተ ለለ ኬሚስትሪ እና ማቴማቲክስ ለለ ክልቲኡ 100 የምጽእ
ጦርነት ተለይለ ነይሩ ሕዚ ካልኣይ ዓመት ዩኒቨርሲቲ ተማርቴ ክኾን ነይረ ምስ ጦርነት ምክንያት ግን 3 ዓመት ተቃፂልና እዩ ያው ከቢድ ነይሩ መጀመርያ ካብኡ ግን ቀላሚኖ ድሕሪ ምእታይና መምህራና ለብጣዕሚ ድጋፍ ስለልገብሩልና ያው ለሚድና ኢና ቀንበ መጀመርያ ከቢድ ነይሩ ካብ ብዙሕ ተይባል ፀኒሕካስ ካብኡ ናብ ትምህርቲ ምእታይስ ከቢድ ነይሩ ብጣዕሚ ካብኡ ግን ኣስባኣስ ያው መምህራና ለብጣዕሚ ድጋፍ ስለልገብሩልና ምስ ተምሃሩ ለኮይና ብደንቢ ኖርማል ተዋፂና أنا اللي جورات أنا باب معلتو سكان نشتي من باك كاو تسوي صنيحو دحركة ولا بلو باب معلتو نشتي صنعمو كاو دحركة كم بوت اللهوس أي خاودني تولو كستوسو لذا كا مالت بالخال نايس نعلنا نتجانا أنا كي خونس جن باب معلتو نشتي تنبيونا دحرة قليلي له نتجانا عميله يوميني كلامينو بتعمي يوم سبورت اللي جورونا ممهران تعمي يوم اللي حجزنا اللي دقفونا لخونا دلنا يتأكين تيون خلنا بالدلنا ساعات كأولا بتعمي مدقاف لجورلنا أما هروم لا بتعمي تبوص للخونس بتعمي تقيمني لي الحسب زحلف الجزئة كينات فترات عنتو كي تمهر ولا كوانت أجدا استمهار التعودين عدا كتأكم كم اتدلن رأيها عبي كم زخونانية تزارب كمهار الدليل يا بإنجينيرينج فيلد الخونة كمهار الدليل كاو تمهير لا يا نعدي الخونة كتأكم يلدلي تفلالي تجرات تجراي للو تجرات قرفية لحسب تمرتي حلا في ركب هزبي بيت تمرتك على مينو ممهر تاجي زنبا لعلو تسيت بممساء تفلت بيت تمرتك على مينو كابز نبرو تفتنتي 275 تمهارو 200 ملؤ بملؤ كم زحلفوا بمجلات تمهاري سمحال دما كم ملؤ تجراي تفتنت عسى تاخذك في دك انستون دك تبعتون قداميتي كم زوصت يزاربو فتناتات لعلو تسيت نامصت زمصت بيت تمرتيا لاب زمن ونات مقصلتها ازي صبغ زبحال وتسيت خنم صخيل لاينات بس تفتنتنا 275 نيرم كواتهم 100% ملؤ زحلفوا تخونوا وما اخذها وتسيت 499 كاب 600 زمصو يوم كافتي حميا مزجبنا يزنبرنا لعلو صيت هذا قعب 3.1% زحش خوين له سمحال لغنا 5.4 بممصا كاب تግራይ كاب دقنشين كاب دك تبعتين قداميت خوينا لا ማለት بحفشا اب لوزن زمصانايو وصيت بافرج كرخلو ازي لعليو تمهاريت سمحال فلاي ندق انستو تحلفو ملختي جزئين باغبابو بمطقام نكصعران ناي كالي منفس كحدران تمعج خالوت أقولت لي أو تخيل أيخن لخنا نايبتها كانت سمعت كسمع كنس لخنا يولي كلنا أقولت السقام مسودات معرينا نخلينا إلى لامنا خالوت تمهروا المكر يا بدن بأمبو جزيهم تتقاموا لأنه علىهم متنا قال مالك كيخونس لخنا باب معلت ولا نشتي ولا هذا ساعة أخولي باب معلت نحرتم بيخم بقى يكالي بدن بأمبو يلل مدلاو زينا حد ساعة راديو تجراي عمد ما تركوا قرات سماعتنا حزر ما أكلاتنا بقولتو في حيل نخركب زحجزو شو منتقللت مجبتات إلو BBC زوج أو حبريتا عبيدنا لون السناخم كنا قرب كبدت سبنة مقناس كربوهيدرات مقناس كم أون تعنا نمحلا وكربوهيدرات مقناس بال رئيتوتات مسمع حد شيء كونن عب سبورتا ومنقصقاسنا يكون عب معلتا ونتفتاتنا هل كينا خنركب دما يحجو زي لنا أتوم شو منت قللت مجبتات لو تيوم زلهم بقعتن حيلن بزملكاتون عب تحتي كربوهيدرات مدة ومجبتات والثاني ترى اللومي لنا كافتم أكلاتنا بقولتو في حيل نخركب زحجزنا مجبتات تنردما قداماي أو زلو لوزن كابروز استسرحت صليم شوكولاتن يبلنا إذا مجبي ميزانه متحواس قلت في كربوهيدرات زحجز كم زخنا يقلت إذا مالت إذا مجبتات أب أكلاتنا بقولت في زبتاتن يوم كم زيوم زعم سلام مجبي حيل عمر كابن نمسر حويتن دما أقدست يوم يبلنا اتخلاي بنقع حون تأبان تتأبسبان يو بزحات سبات كاب ملو أغلي استسرح مجبتات لعل ربحة كم زلو ميزاربو يكون بر كيلاتات من قصقاس أكلات قدم مقبارنا أب كندي كاب زيت تسعري إخلي سسن كتباني ودمات عدباني انت تمقبنا كم زحيش يوم زمعدو من قصقاس أكلات أب النقبر اللوان دما بوزح فايبر كم زيد لنا دما يتغصيب لنا سالساي overnight oats يلوالو overnight oats كيبه سلام مسل صبا ودما رغو تاجيلو نحد ليتي أب فرج زحدر أجايلنا نصوعو مالتيو overnight oats دما نزعلا ماكو على زخل بولص اماراتي مغبي يبلنا رابعي فريتات سطنيا يبحال از مغبي حاملي دنش بربرن انقاقحن زتقلل مغبي يوم كربوهيدرات بروتين بزح دغفتي مازاتات دما يهبنا يبل
أبي قدم منقصقاس حيل زهب كوينو دحر سبورتاو منقصقاسون متشونت نخسمعنا يحجز لنا له حمشاي كاب قلتن نزع زخون مقبتات قلتن مالت زخونا أبي سرناي كالوتن حيالو خالن زركب بروتين زحازة مقبي لنا شاد شاي استنزقزقن قاقحو أبي مونغو تتأبسباني لنا أزل مودو قرص يوم أبوان منقصقاس أكلاتنا كمز حجز دما كيلاتاتي قالزو كابز مقب زركب كاربوهيدراتن بروتينن قلتوف حيل زهب يوم بقليل دما أب جزانا كندالو نخل شاوعي كاب بنانا سرح بانكيك يوم كم زيام زول مقطات ببوتاشيوم زهافتو مخوينم قرمي من قصقاس أكلاتنا كاب بنانا زدالو بلوص مقور مقبي حقا زخم زخونان بمقلات كم زيام زول مقطات دما ببوتاشيوم زهافتو مخوينم أوان من قصقاس أكلاتنا نجورتاتنا نمدقاف في حقزونا يبل تشامناين ناي موداتان دما صما بنانا ايو زمالت فروتات مس صبام رغوس تحاوسه صما قيو ببروتين زهافته مسله زخونه دحر سبورتاو من قصقاس كزوتر زدلي صما كم زخونه دما كيلاتاتن سمويا طعنان يገልጹ بزبيلنا ناب زرزر زينا كنسجر يونيفرسيتي رايا كمهروم صنحه تمهارو 10 تخلي 100 ميتاوي محلف وصيت كم زمزقو تغليصوم زحاشو وصيت بمزغب ولدون مناص عري كم زحتت تمهارون ممهرانن تزاريبوم صبصاب اسناق محمد كم صعب كقربيو يونيفرسيتي رايا ساينس شيرينج بروجرام بزبل كاميرون صنحه تمهارو 10 تخلي اب زونه تمرتي 2017 عام تمرت استوهبه هاجراو فتنا 100 ميتاوي زحلفهم وصيت امزغيبم لعلو وصيت زمزغبو تمهاروم كابناي بعلوم صعري بتوسخي زي تحلل صعري ممهرانن كتتلو لدن نزو وصيت كمزغبو كم زحجزهم يزاربم احنا لصعرناينا بيتسب لصعر ليو لعل كلها بيت تمرتي يصعر لي كل فاسيل تماليلنا كمصحف تجميرو كسا مغيدور ملتاهنا يو نابيت نا ممهراني دمو برا رايا يونيفرسيتي نا يونيفرسيتي ممهراننا نمهرنيرنا نوتاسنا ازي ماتيريالنا نا لاب ريبورت نا خالياتنا لاب سرحتات كلهم ماليم لهاونا يوم حدوم ممهران لحاشي لا يغيرنا من تجزي كينا كاسل كاو غزالا زلالنا او دوم صنحنا نمهر غيرهم كاول علله لا تمهارة تحبرنا كل تمهاري كمهاري علامة حي المسألة كله كلات مرتي تخلط الجبر لا خالي نقدر تخلط تجبر من معدل كان مسؤول لا ترى ده أخذ الشيء كان نقدر تالي المهارة قال تمهار لا تيا من كله كلا زي حوارسه هم بيته سوين سر كلاتنا كله 100% حالفة احنا هذا يونيفرسيتي رايا نتوصيت كمزغو اغروت ناوت تمرت خنم كيدي ممهار مستمهار استوالده بمنبارو زحشو وصيت كمزغو كمزخلومن طنكيروم تمهيروم بعلومن عدمون ملواط بصحيتهم كبركتو تدالينا عينا يبلوم كمهار الدلي كمبيوتر ساينس بوغيره سبيشالي دمو نتمرتشات لحجزو اي ايس اذرز اوتات نجر كسرح يلدلي هذا او قطراتنا بطعم بدركي تقعي لا هميدو ما زنا هم مصقله لا مجمات شجرات ياقاطم ساتلايتات بمسرح خمسات نجرات بنقال هذا ما زنا هم مصخاو لا كوميونيكيشن شجر لنا كاو ጫፍ لا ጫፍ بزح نيتورك لي وصحن بوتاتات يامو هذا ما زنا نجرات تفضل يعني لحاشيه ساتلايتات بمسرح لا باور شجرات لنا لا حاشيه سولارات سيستمات بمسرح لا عدنا لا الحاشيه درجه لا تجراي لا الحاشيه درجه المصالح تمهارو زحشو وصيت نخمزغو ناي ممهران صارن وفينتن كلو كمزغبان نزي تغوارا بمغبار اتو وصيت كمزغب كمزخاله زغلط دما ممهران يوم احنا بعلنا ولدي بعلنا مخرتي بعلنا حيحبت خوينا اينا طرح ممهران خوينا يخوني سلازي ملء غزينا درغا ملء معلتي ام زمهارتم تمهارو كم نغو كساب مشه ياو ززرا اي حافظمو نزو وصيت زكبتو زقالو تي كمبيوتر تمرتنيو لابراتوري وي بتفتني يسرح يوم تممهر I don't know بعقمدك لحشه بايتا سلنيو التم مهران ياو حدا كوميتمنتون وساني برقت ياو وفينت زلو علو بتعمي اب مانجمنت تيسكا خشاب ممهر شاو تحتوي سرحتنيا تا انا جي خاب مسرحيو انت حاجه بس كان مسرح كالاي ناتو ستيم ساينس شير تمهارو ممرحلو ترونو بحمسرت تمهاراي ببعمتو 75 افريج 75 دمص تمهاراي لا لو تصل كلاس لحلف كابتاش عايد حيزو مالتي
كامونا قبرنا ناصرنا إنا متينا مالتي دايركتور أكاديميك بروجرام يونيفرسيتي رايا ممر تسفاي هرغويني اتوصيت كمزغب ناي كل محبرسب صعرب مخانو بمغلاص بفلاي توفاينت ممهران زلعل بصحيت كم زنورن بقصالنت زحاش ولدو نمهنات استولد صعري يحاتت يبلو عبي درشا زوسرو توم ممهران كاو قتلو نايتهم تمهارو صعري كاو قتل دمو ناي يونيفرسيتي محبرسب طقلالا تي ممهر مستمهار باغواو نكايد لغورو سبورت وين دمو حاجز زكلو تدميرو ازي طرح يكون تي محبرسب ون ابزي يونيفرسيتي صبق وصيت نكمص ابزي كبابي سلاماوي خنتات كفتر مغوار تحبرتسب بعلو ناي وعلو استواص نيو معناتي نايزوم كلهم دمر وصيت يكون زخلتي وصيت معناتي هذه دمو ياو بلبلس 100% سلال حلفنا زي وصيت زي بزي وصيت زي خوريعنا لا بدحريت ويم دمو كوف مبال يخونه قصالነት ንክሎ ኣብ መስራሕ ሓይሊ ይኾነና ማለት እዩ ዝውጽኢት እዚ حزر ما تعنا وحبريتها لنا ملكتات حمام أس وإنا يغريتها ملكتات حمام أسمينا هم قلت تحدث عاليو حمام أسمي زخون يكون شتو زيت عمو ويدما زيت متشو قري ويمن قسقاس كل خلهم مسعال كل يرعي متنفاس محصار ناي ملكت سمعيت حمام أسمي تلو متنفاسن محصارن يوم تيتيت موال ويدما تيتيت زل دمصي انتخون زي فلي ملكت خونو كم مفصاي ون يمثل ترى درت مصبابيو زوم ملكتات حمام أسمي كم زخونو سمويات عنا يقلصو زخون يكون سب زوم ملكتات انتردما نابق عربو زركبت أبيات عنا كخيد يمكر زيلنا ناي دو سودان زوسد حبريتا كنقرب مراحتي دو سودان بستوالد منقدي هافتة هاجر أب سرقي كم استوافرو ودو حورات هاجرات قليزو سبب سلطان دو سودان مقواس نايت هاجر بمبلات ببلينات زغط صير ناي هافتي زيغاتات تهاجر أب مقحقوح تسأميدهم مهلاوم بعد لونت ودو حورات هاجر استقبر مرمرا يرد تمالي علاو أب استقبر ريبورت دما دحرينات عنات هاجر السودان مالتون عسر عسرت حدا قصاصر أوروباوين بزي حقاوي أجواب سبب سلطان دو سودان ميلا بستملأو من جدي أب مسرع كم زركاوي تأكس تمز أب رويترس وحدات سبب سلطان دو سودان لعل حلفنت زيقاتات ندحريت بمقداف تفتراوي هفتتات تهاجر بمسرع نبعلوم أب زعابي لوان زيقاتات تهاجر جن أب زخافة سقاين موتن تميتن موداقوم بمحبار نسعبون ناي مقبيت عنان كالوت أجدست نجارات علم لخلق بيلوم نابي حبرت سبك بتصح كم استجابره يجلز كم تصابصاب عدي ستاندرد علتاو شرف وصاي بانك نقد إثيوبيا تنرأ دما بحدميتن 38.7 استجازا US دولار بحدميتن 41.5 نابع داقا قريبو كم زلو دحرقات بانك نقد إثيوبيا يرئي باوند ما بحدميتن 8.7 تلف تغيرو بحدميتن 86.4 نابع تتقامتي تزرقحي ركب يورو بحدميتن 61.6 تغازيو بحدميتن 64.9 دما يشيطلم سويز فرانك تنرأ دما بحدميتن 69.3 طلب بمقبار بحدميتن 72.7 نابع عماويل قريب اللهم ب445.3 استجازا كويت دينار ب454.3 أب دحرقات تبانكي تزرقحي ركب حزر ما ناب زرزر زينان تنسجر أب تجري دحر استفاد أرب كينات سعبو أب تحزن كتتل النسرعات نقدي سجن فتيرو كم زلو حلا في بيت مخر نقدن زفرن محبراتن كتمام مقالة يجلزم سلاماوي تأيلو أبز قداي زرزر تحستلوا أب تجري دحر استفاد أرب كينات سعبو أب تحزن كتتل سرعات نقد سجن فتيرو كم زلو حلا في بيت مخر نقدن زفرن محبرات كتمام مقالة أيتبرها أركبان راديو تجري بفولي أب ذهب وقال محتتي يجلزم برهرك بحال وانا صحف بيت مخر نقدن زفر محبرات المقالة سرعات نقد بأقوى وخدن ترقاق أواقع أداقا خلون مقبار والثاني تقبار ناي تمحور السنة نقدون زيد لي كوينو قن أبجبوت كن رخلنا بفلاي دحر خوينات نايت خوينات حاسيا
أورثتو وتحساسبا نقدون يفت صقم فتيرو زلو صقم زي تدغاغامي سرعات نقد مفراس لا تفصميو هذه الفصم افتدرو بسرع بحقن سرعات نتختلهم زخدو نغادونا دارغا هذه تزابيعهم نايزي كند مخنيات دما يبلا يتبرها قدم حزي بسرعه حقن زمرح زنبره نغدا منقساس كتما مقله ابز حز اوان بحقن سرعه تمرحهم زخدو زنبرو نغادو كابت قوصصر دحر موصوم نسرعه نغدي اتا كتما ازابيعو كم زله يبرهو حدا كاب سرعه وصاي كاب عداغا وصال خونلو توم زلوون تنادرونا تهزني خونتات دحري كينات زلل تزابعنا عداغا سرعات كونفيز غيروم او صبق كنتات يلوي قلقليهم دما بقى نايز خينات تطقمت يخون الله خينات استعاصيفنا بزبلو قالات تعاصيفهم لهفتهم الله مشايت تعاصيفهم لهفتهم دمنقدي تخكلنيا منقدي يكوني سرعات حزر خدا يكوني قنت خونتات الفطري خونتات قن ميوصا لو بلخونه يكون قرابي قراب منبر دلي يكون لبل تمنغستون كفته سدللو تحورت سوون طرا يقرب لهم بي ازيس تقليل لك 5 اني حشيل تطاويرو بسنه امرؤ تقبيلو وصنح كايدا هذه دحر خيناتون قصيل هذس واغا حمد الله كاتغورلو قرب كمد الله كتبللو هنتات يرألو ببيت صحفة نقدن سددن وززر زي تقبرلهم زي حكاين نقادو كأند محلخة مرقاق عداقا خوينهم كمزلو زقالتو توم حلافي نايزي كل في مفتح كخون سخال دما منقستي عبد سرعة نقدي سرع كيد وززرن كتتلن مسجمر يبلو زي قاليهم كافتم سرعة نقادو ناوصائي بنقدي سددن ملو وززر زي تقبرلهم نقادو مسيلهم قن حقاين زي كونو نزي يبلاشو نرئينا زي نايم بلشاو سراحت دما نتم طياتون لاونا مملاس كونتات ير الا سلازي حقن سرعاتن زي مخبار تقول في صقم نايت سرعات نقدي تنقدي باغا واغا خير رغاغا اداغا خيخون قربون ملكو خيحز زي حدا صقم يسكر دو زي كون كالو نا سكيورتي كوست دما نايت صتا واغا كباري صتان دحرليليو لليبا تخفل خطر تخفل من قد بالله على حتى كتخفل زينا غير كاسلت تخد ناتو حبرت السب ناتو زيغا منواورو تزاوع بمأخلاي معبل 19 كيلو هرز بFM دما 98 نتبادو بغطا ساتلايت إلون أبيتوبن فيسبوكن دحرقات تقراي تلفزيون راديونا كتداموصنا تخليهم حزر ما ناو ناي تشاينا زطمت حبريتا كنوصلكم صبحي ابز نورو صحلي شونو تشايناوያን ኮቴታት $300 ተቃጽዮም ይለና حبريتا ክልተ تشايناوያን ኮቴታት ኣብ ሓደ ቤት ምግቢ صبحي ابز نورو صحلي ብምሻኖም በቤት ፍርዲ 2.2 ሚሊዮን yen ወይ ድማ $309,000 ክኸፍሉ ተበይንዎም እዚ ፍጻመ ኣብ ዝሓለፉ ለካቲት ኣብ ቻይና ሓደ ካብ ዛዕበይ ምግቢ ዘቕረቡ ትካል ዝኾነ ሃይዲላ የጋጢሙ እቶም ክልተ ደቂ 17 ዓመት መናእሰያት ኣብ እቲ መትሐዚ ጻሕሊ እናሸኑን ከለው ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ድሕሪ ምዝርግሖም ኣብታ ሃገር ሓያል ክትዕ ተላዒሉ ነይሩ ነቲ ዝተበከለ ጸብሒ ማለት እውን መረቕ ዝበልዕ ሰብ ኣሎ ድዩ ኣብ ዝብል ግን ዝተፈለጠ ነገር የለን ይኹን እምበር ትካል ሃይዲላኦ ብድሕሪ ፍጻመ ኣብ ዝነበረ መዓልታት ኣብቲ ቤት ምግቢ ንዝተመገቡ ኣሽሓት ተመገብቲ 10 ኣጽፊ ናይቲ ዝኸፈልዎ ክሕሰሙ ምዃኑ ሓሳብ ኣቕሪቡ እዩ ኣብ መጋቢ ትካል ሃይዲላኦ ናይ ኣስታት 23 ሚሊዮን yen ኪሳራ ከም ዘጋጥሞ እዚ ድማ እቲ ንዓማዊሉ ንምኽሓስ ዘውፅኦ ወጻእታት ከም ዘጠቓልል ሓቢሩ እዩ ኣብ ዝሓለፈ ዓርቢ ቤት ፍርዲ ሻንጋሃይ እቶም ክልተ ኮቴታት ንብረት እቲ ትካል ከም ዝገሃሱን ንሽም እቲ ትካል ከም ዘበላሸውን ብምግላጽ እዚ ኣብ ሕብረተሰብ እቲ ሃገር ዘይምቹነት ዝፈጠረ ከም ዝኾነ እውን ገሊጹ እዩ ብተወሳኺ ስድራቶም ኮቴታት እውን ደቆም ብስነ ስርዓት ኣብ ምዕባይ ብኩራት ከም ዘርአዩ ብምግላጽ ንሶም እውን ንሕብረተሰብ ክሕሱ ከም ዝግባእ እዩ እቲ ቤት ፍርዲ ምግላጹ ማዕኸናት ዜና እቲ ሃገር ኣቃሊሕን ኣለዋ
بز مسارت اتوم كلتا كوتيتات نتي تكال نزقات معنوت كلتا مليونين ويدما 319 دولار نزبالا شو مشفني أولان متصررين 130 شحين كم أول نحجاوي مسرح 7 شحين كخفلو تبيت فردي بين اللهم تتكال بمقلل أقراربان نبيت السب زخون هواهو بمفتقرن أب هجرة تشاينا زفلات إنيرو بريزيدنت أمريكا دونالد ترامب نيوكرين وتدرو حاجز كمز فقدو رويترز أبسي والله سراويت يوكرين بأزوارات المزمان ورا الروسيان ممكاتن أمريكان حبرة أوروبان سعوق زتا كمز كايدا زتغاسا رويترز أبي زمن السلطان بريزيدنت ترامب فلاماي أزوار كمز تفقدا أبسي والله كابا أمريكا نابي يوكرين كل أخذ تفقدا أزوار بمداي فاينانس حبرة أوروبان نيتون كمز شفنهم استحبر خوينو أبي كربوان نابتها جر كوجعاز كم زغلون علاو تجير اللهم نفلموان ببريزيدنت ترامب تفقدوا زلو متن أزوار 500 مليون دولار زواج أمخانوت سبب رويترز نتستفر مسند بأمخاري بوليسي منيستر مكلخال أمريكا إلبرج كولبي تقبلنت كم زرخبة ترجاجيزم مرحت روسيان أمريكان وج يوكرين روسيان بسلامة من جدين مفتاح نوي حرقات كم استوقع زكوان تتجلزم لتين حجرات والتدراوي متقعات يغد سلام اللون سبب رويترز يملاخت كبل مسارحتنا قبر جزابير هايلو سبزيبو بز بيلنا كابزينا وصاكي وصانا نامنا اسرائيل فلسطين زملكات زعوينا كنوسدكم اسرائيل فلسطيماوያን ካብ መድረገጽ ንኽጸንቱ ብምህቃን ምጥፋዕ ዓሌት ትፈጽመላን ዝብል ዝቐረበላ ዓለም ለኻዊ ጥርዓናት ዕሽሽ ብምባል ኣብ ከተማ ጋዛ ሓድሽ ናይ መሬት መጥቃዕቲ ከም ዝጀመረት ብርክት ዝበላ ማዕኸናት ዜና ዓለም የቃልሓ ኣለዋ ዋና ጸሓፊ ውዱ ሕቡራት ሃገራት አንቶኒ ጉተሬዝ ድማ ኣብ ጋዛ ዝፍጸም ዘሎ ተግባር ዘስካሕካሕ ከም ዝኾነን ኣብ መሬት ፍልስጤም ዝካየድ ዘሎ ኩናት بمورال بوليتيكاون حقاون مداي قبولነት ዘይብሉ ምዃኑ ገሊጾም ኣብዚ ጉዳይ መሳርሕትና ኪሮስ ገብረስላሴ ትንታነ ሰናዲሎ ከም ስዕብ ክቐርብ እዩ Breaking news out of Gaza that Israel has launched its ground incursion into Gaza City. كلا عمتو نخرجز حيدة سمنا زغري كينات ما خلاي مبراق حزون سجات محبرة بعلم كوين يغزل له شو عتت كمتي كلتشان إسرائيل سلسنا قطع أوروبيين جمر كينات إسرائيل حماس أبزوجت إخلة عمتات هوتك سلموان سبات بلعون فتنا وهبت سو مسلات علم كوين يركب أب العلي غازوين زورد زل حسار مكران خبكع بركز زولو منقستات علمن تكالات سو وحجز ببوانو اسم معنا تخصدو كبلن سو مسل زيغاتات فلسطيمويان نخعلو على داي محصون مبر نمحصون تقوم زيتا قبر سمع زنقن كرخواي كالون إسرائيل أب لعلي غازا بفلاي دما أب وشمت غازا تكايدو زولا محرز زي بلو سقمتي جنسايدا وكايد مخانون فلسطيمويان كاب مدرقز نخصونتو بمهكان عليت مطفات فصمالا تبهايلا خصص صنيحيا يخون مبر حزون نزغرب العالم لخاو طرعنات عشش بمبال إسرائيل أب كتما غازا حدش ناي مريت متقعتي كم جمرتيو بركز بلا مع خنا زين علم زك على حزلوا Israel has launched a ground offensive in Gaza City. Large explosions and blasts were seen across the Gaza skyline this morning. دحري كلتا سومن كلتا عموت زمل زلو كوينات إسرائيل حماسن إسرائيل أبل على غازا توصلو زلا وتدراو سقمتي تتناخير غصل كم زليو مع خن حبريتا ميل أونلاين زبطب نفرتو إسرائيل أب غازا نزركو هنصاتات يعنوا خمزلوان غازا تقاصلالا كبلن يوم منستر مكل خال سراويت إسرائيل جنرال إسرائيل كاتز غليص زلو Also, Israel's defense minister is saying that Gaza is burning. إسرائيل زخونة يخون مخنيات كم زي تسمع عن تلوخ أكساب ززازم زخونة يخون قدم خونات ندحريت كم زي تملسن توم حلفي منستر مكل خالة سراويت مجلس أميو ذا إندبندنت زملاخت قدماي منستر إسرائيل بنجامين نتانياهون مس منستر قديات وزع أمريكا ماركو روبيو دحر مرخابهم سراويت إسرائيل أب كتما غازا ناي مدراو سرحيت كم جمر دحر مجلس سراويت إسرائيل بخل عقمونا بغازا هند Jerusalem Post زجنزب. Israeli Prime Minister Benjamin Netanyahu has vowed to take control of Gaza City, which he says is Hamas's last major stronghold. إسرائيل أبل علي أولو كعلم لخاو تقاومون عبين تمس أبل علي زعبية كتما غازا ملؤ مدراورار أب تقصل لزلأوان أب ملأ مدربدا غازا هسانات زركوم بعسر تتات زغصور فلسطيمويان تقاتلوا من بركز ولو دما قصيلوا من كم زلو
እዩ አልጀዚራ ዝጽብጽብ ተወከልቲ ቤት ምኽሪ እስራኤል ከይቀረዩ ዝቃወም ወዘሎ መጥቃዕቲ ተሃገር እስራኤላዊ ተንታኒ ፖለቲካ ኦሪ ጎልድበርግ እቲ ኣብ ከተማ ጋዛ ዝፍጸም ዘሎ ዓመጽ ኣዝዩ ከቢድ ከም ዝኾነን ምጽናትን ምጥፋእ ዓሌትን ዘኸትል እዩ ክብል ገሊጹ ኣሎ ሕቡራት ሃገራት ብወገኑ ብሰንኪ ሓድሽ መጥቃዕቲ እስራኤልን ካብ ሰማያት ብዝዘንብ ዘለው ቦምብታት እስራኤልን 70,000 ሰባት ካብ ከተማ ጋዛ ሃዲሞም ከም ዘለው ሓቢሩ እቶም ተመዛበልቲ ፍልስጤማውያን መጓዓዝያ ይኹን መሰረታዊ ድሌታት ምግብን ማይን ዘይብሎም ብምዃኖም ድማ ስቃዮም ዝገደደ ይገብሮ ይብል ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒ ጉተሬዝ ብሶሉስ ኣብ ዝሃብዎ መግለጺ ከም ዘመላኽቶ ድማ ኣብ ጋዛ ዝፍጸም ዘሎ ተግባር ዘስካሕክሕ ምዃኑን ኣብ መሬት ፍልስጤም ዝካየድ ዘሎ ኩናት ብሞራል ፖለቲካውን ሕጋውን መዳይ ቅቡልነት ዘይብሉ ምዃኑ እዮም ገሊጾም ዘለው Palestinian people is suffering an horrendous situation with famine, with no access to any kind else support. So this is something we cannot forget. This is something that it is morally, politically and legally intolerable. ጉተሬዝ ብተወሳኺ ኣብ ዝመጽእ ዘሎ ሰሙን ምስ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁን ምስ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ኣብ ሕቡራት ሃገራት ተራኺቦም እቲ ኩናት ጠጠው ንኽብል ዘተ ንኸካይዱ ፈቃደኛ ምዃኖም ከም ዝገለጹ እዩ ማዕኸን ሓበሬታ ዘጋርድያን ዝገልጽ ኣብ ጋዛ ዝፍጸም ዘሎ ሰብኣዊ ዕንወት ጥራሕ ዘይኮነስ ስርዓታዊ ዕንወት ሓደ ህዝቢ ዝበለ ትካል ደው ኣልዋሓ ኻይም ኤምኤስኤፍ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ምጽናት ዓሌት ትፍጽም ከም ዘላን እዚ ድማ ንማሕበረሰብ ዓለም ገልጺ ከም ዝኾነን የመላኽት ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ኣብ ጋዛ ዝሰርሑ ልዕሊ 1300 ሰራሕተኛታት ኤምኤስኤፍ ከም ዘለዎ ዝገለጸ ትካል እዞም ሰራሕተኛታቱ ሕክምናዊ ሓገዝ ካብ መሃብ ወጻኢ ምጽናት ዓሌት ደው ከብሉ ከም ዘይኽእሉን መራሕቲ ዓለም ግን ሰብኣዊ ሓላፍነቶም ክዋጽኡ እንተኽኢሎም ግን ጠጠው ከብልዎ ከም ዝኽእሉን ይሕብር ትካል መድሕን ህፃናት ሕቡራት ሃገራት ዩኒሴፍ ብወገኑ ኣብ ምድረ በዳ ጋዛ ዝርከቡ ኣስታት ፍርቂ ሚሊዮን ህፃናት ንልዕሊ 700 መዓልታት ተደጋጋሚ ወራር እስራኤል ዓመፅን ስነ ኣእምራዊ ስምባደን ተፃዊሮም ድሕሪ ምጽናሕ በቲ ናይ ሕዚ ሓዱሽ ደብዳብ ግን ካብ ሓደ ሲኦል ናብ ካልእ ሲኦል ክሃድሙ ይግደዱ ከም ዘለው እዩ ዝገልጽ ጉጅለ ዕጡቕ ሓማስ ድሕሪ እቲ ሓዱሽ መጥቃዕቲ መግለፂ ዝሃበ እንትኸውን ምምሕዳር ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብግልፂ ንፕሮፓጋንዳ ጽዮናውያንን ንምጽናት ዓሌት ፍልስጤማውያንን ይድግፍ ኣሎ ክብል ከሲሱሎ እቲ ጉጅለ ኣብ መግለፂ ወሲኹ ትራምፕ ንገበን ምጽናት ዓሌትን መስዋዕት ኣስታት 65,000 ንጹሃት ሲቪላት ኣብ ምድረ በዳ ጋዛን ሸለል ብምባል ምምሕዳር ኣሜሪካ ንገበነኛ ኩናት ነተናሂው ይድግፍ ኣሎ ብምባል ቅሬትኡ ገሊጹ መርመርቲ ውድብ ሕቡራት ሃገራት ድማ ኣባል ሕቡራት ሃገራት ዝኾነ ዓድታት ነቲ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ምጽናት ዓሌት ደው ከብላን ሙሉእ ሰብኣዊ ሓገዝ ተበጻሕነት ክፈቕዳን ነቲ ኣምነስቲ ኢንተርናሽናል ሓዊሱ ጉጅለታት ተጣበቕቲ መሰላት ከም ምጽናት ዓሌት ዝገልጽዎ ወራር እስራኤልን ንኸበቅዕ ክሰርሓን ጸዊዖም ኣለዉ United Nations Commission of Inquiry has released a landmark report on Israel's actions in Gaza. It's found that Israel is holding it responsible for carrying out genocide against Palestinians. ኣብዚ መዳይ ድማ ኩራት ሰማዕቲ ጥቆማናኹም ክነቕርብ ቤት ትምህርቲ ኣድቫንስድ ኣካዳሚ ኣብ ዘሎ ክፍቲ መደብ ስራሕ መምሃራን ድጋፍ ወሃቢትን ንምውፃር ስለ ዝደሊ ቀፂሎም ዘለዉ ረቑሕታት ተማልኡ ንኽትምዝገቡ ይሕብር ኢሎም ቀዳማይ ከባቢያዊ ሳይንስ መምህር እዩ በዝሒ ሓደ እንትኸውን ጾታ ኣይፈልን ደረጃ ትምህርቲ ዲፕሎማ ወይ ድማ ዲግሪ መሃያ ብስምምዕነት ኢልወሎ ካልኣይ እንግሊዝኛ መምህር እዩ በዝሒ ሓደ እንትኸውን ጾታ ኣይፈልን ደረጃ ትምህርቲ ዲፕሎማ ወይ ዲግሪ መሃያ እውን ብስምምዕነት ሳልሳይ ትግርኛ መምህር እዩ በዝሒ ሓደ እንትኸውን ጾታ ኣይፈልን ደረጃ ትምህርቲ ዲግሪ ወይ ዲፕሎማ መሃያ ብስምምዕነት ሓጋዚት ሚስ ይብል በዝሒ 4 ደቂ ኣንስትዮ ኮና ይምረጽ 12 ክፍልን ልዕሊ እንስተምሃራ መሃያ እውን ብስምምዕ መራሒ ሰርቪስ ወይ ድማ መኪና ሹፌር ይለሎ በዝሒ ሓደ እንትኸውን ጾታ ኣይፈልን መሃያ እውን ብስምምዕነት ኢልወሎም ንምውፃር ትደሊ መምሃራን ካብ 7 መስከረም 2018 ዓ.ም ክሳብ 10 መስከረም 2018 ዓ.ም ትምህርቲ መረዳእተኹም ኦሪጂናል ሲቪን ምስ ዘይምለስ ፎቶኮፒ ብምሓዝ ክትምዝገቡ ንሕብር ኢለሎ ናይ ፈተና ግዜ ድማ ካብ መስከረም 11 2018 ሰዓት 3 ናይ ንግሆ ኢሉ ገሊጸሎ
تخالي دما وايت واي حلفنتو استوسنا ولقا محبر نبرات كفلي ودما ستور كيبر سرحتنيا وداديرون موزار سلازدلي سرح دليتي كاب مسكرام شمونته 2018 عام تمرت اب زلو تخاتالي ناي حمشته معلتات اندا مصاخن كتمزغبا نفلط يلالوم تدلاي خيلات بستور مانجمنت ودما تزامادي ناي تمرتي عينت بدبلوما وديغري استمرقت كالاي دما مسرتاوي كيلات كمبيوتر زلوام ناي سراح تمكرو حد عامتن لعليون زلوا وحس ب50,000 بر متان كتقرب تخيل صوتا انستاي بزحي حدا دموز بنايتي درجه سكيل لولو مزغبا دما اب بوتا سراوات طقا زخره سماتات بيت مرتي غزانا ريل ستيت بممزام ودما توسخي حبريتان مركاب سلك قطرلو نسناكم كنقرو وينا 09 عيسرا 86 99 78 ودما بارو 9 14 73 7 عيسران 3 طلع زل حبريتان مركاب دما اب اوسكار بروموشن كترخو تخليكم زخاركم سمعتنا ازيلنا ابي كتما عدوا سندات حاسوت بمسندا زي غبو ربحان مركاب كنقسقس صنحا ولقسب ايد بيد مس مولو اكزيبيتو ابي قطصر كم زوعله بوليس كتما عدوا غليصوم حبريتا كوميشن بوليس كم زملخته 6 مسكرم 2018 عام تمرت ايد بيد ابي قطصر وعيلو زلو تطرطاري اب ايدو ناي استفرالي تكالات حاسوت سندات حبراو سندات اتحت ماشين حتمت ون حيزو ترخيبلهم كابز بتوسخي حدا سايت بلان حدا لابتوب حدا تابلت موبايل ناي بيت مزاجان منغستاو غلغلوتن ناي وردا احفرومن مهتم استفلالي دغافات كاردታት ملليمنت استسرحن زي تسرحن ترخيبهم اللو اتول قسب 57 ناي استفلالي سبات غوردي فوتو ناي اخسوم يونيفرسيتي ناي تمهارو كاردتاتن كالوت سنداتن حيزوس ترخبه خوينو دغاف سراوي تمثيلهم ناي سرحو حاستاوي سند دما بر 8000 قبل ايد بيد ابي قطصر كمزو على ازازي بوليس كتما عدوا مختل انسبكتر مكونن اسفا غليص خبل اتخومشن حبيرالله سرحتي مسرون مزمان زحجز 16 جنريترات حرستو وردا اندابا مخوني بحاجز تبركيتو بيت صحفت زفر قطوا وردا اندا مخوني كاب بيرو حرشات تግራይ بحاجز ترخبا ناي مسنو جنريترات غليصو نتن جنريترات زركبو مختل حلافي بيت صحفت زفر قطوا وردا اندا مخوني ايته هايلو اسفا اب مسنو زلو صقم بفلاي دما مس زي مچونت اقمامطا ملكا مدري زلون كافتات بمسنو تطقمتي زغبرا مخانن غليصوم اذن 16 جنريترات اب ماخل مسلطني حرستوت ابيا سمرت حويسو ن10 3 ابياتات زركبو حرستوتن مناسين بمسنو تطقمتي زغبرا مخانن غليصوم كيلاس نزراتي وردا اندا مخوني ايته كحساي برها اذن جنريترات مسنو ناب 100 مترو ناي مسحاب تخلو زلون حدحدن كاب 5 كسب 15 هكتار مريت ناي ملمع تخلو مهلاون بمغلاص بفلاي قدم كبل مسنو تطقمتي زينبر خاوتات تربحتي زغبر مخانو غليصوم مناسي سدت مصياف زلوم هافت مريت تطعيمم اب سرحتي مسنو توافيروم عرسوم تربحتي كخونو زخيل باي تخفطرو يغبا خلو ايتك حساي تزاريبم نتن جنريترات مسنو توكيلوم استركبو حرستوتن مناسي ورداندا مخوني قدم كبل تطقمتي مسنو كم زينبرون حزب استغبرلهم جنريترات مسنو تطقمتي نخونو كم سرالو دما غليصوم كرات سمعتنا صوصات سبورت ادميصنا كنملس يمسغنا استير كموعلكم كبرات ادمصنا زينات سبورت حيزلكم مصلخو زينات بشكلتا تور مسقل ودرات ጾምዓ መቀለ ሻምፒዮን አትሌቲክስ ዓለምን ቻምፒዮንስ ሊግን ገጥማቱን ከስዕበልኩም የፈለማ በውሽጥ ዓዲም ውድድር ብሽክለታ በዓል መስቀል ዓጋመ በማውንቴን ጋንታ ሁሉ ስፖርት በውልቀ ህንጻ ተስፋይ ተዓዊቶም ሓበን ካሕሳይ ዘዳሉ ዜና ጽጋብ ዘፈሩ ከም ስዕብ ከቅርበዩ ማውንቴን خلتي ጾታን ኮርሶ ደቃንስን ክሳተፋሉ ዝቀነ መዛዘሚ ውድድር በዓል መስቀል ዓጋመ ተዛዚሙ ኣብ ምዕፀዊ መዓልቲ ኣብ ዝተሳለጠ ውድድር በማውንቴን ኤደክ ተባዕትዮ 45 ኪሎ ሜትር ዝሸፈነ ካብ 6 ጋንታታትን ከተማ ውቅሮን ዝተሳተፉልን ንተመልካቲ ዝስሕብ ብርቱዕ ንሕንሕ ዝተሳለጠልን ውድድር ብሽክሌተኛታት ሁሉ ስፖርት ዓድግራት ክሩቤል የማንን ህንጻ ተስፋይን ተዓዊቶም ክብሮም ሃፍታይ ካብ ኣገልግሎት ማይ ከተማ ዓድግራት ሳልሳይ ደረጃ ረኺቡ ብሓፈሻዊ ውጽኢት ማውንቴን ኤ ዙር መስቀል ዓጋመ ሁሉ ስፖርት ዓድግራት ሻምፒዮን انت تخون بول قدما بشكلتنيا هنصا تسفاي شامبيون بمخان شلمات ገንዘብ ተበርክትሉም
ብማውንቴን ደቂ ኣንስትዮ ሰፊሕ ጸገም ገንዘብን ሕጽረት ናውትን ተጻዊረን ኣብ ውድድር ዝተሳተፋ ጋንታ ብሽክሌታ ከተማ ኣክሱም ሻምፒዮን ዙር መስቀል ዓጋመ ኮይነን ጋንታታት መቐለ 70 እንደርታ መስፍን ኢንዳስትሪያል ኢንጂነሪንግን ትራንስ ኢትዮጵያን ኣብ ዝተሳተፋሉ ውድድር ኮርሶ ደቂ ኣንስትዮ ኣብ ፈላሞት ዙራት ብዘጋጠመ መውደቕቲ ብሽክሌተኛታት ተፈላለየን ዝወዓላ እንትኾና ብሽክሌተኛታት መስፍን ኢንዳስትሪያል ኢንጂነሪንግ ብቁፅሪ በዚሐን ብምውዓለን ተረቢሐን ኣሉ እየን ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ቦላታ መረስዒት ተሸበር ካብ መቐለ 70 እንደርታ ተዓዊታ ኣዜብ ካሳይ ካብ ጋንታ ትራንስ ኢትዮጵያ ብውልቀም መስፍን ኢንዳስትሪያል ኢንጂነሪንግ ድማ ብጋንታ ሻምፒዮን ኮይነን ኣብ ውድድራት ማውንቴን ደቂ ተባዕትዮ ቢን ሲን ዓወት ዘመዝገቡ ብሽክሌተኛታት እውን ዝተዳለወሎም ሽልማት ረኺቦም ውድድራት ኮርሶ ደቂ ተባዕትዮ ካብ ዕለተ ዓርቢ ጀሚሩ ክካየድ እዮም ኣብ ውድድር ብሽክሌታ በዓል መስቀል ዘሎ ፈጻጽማ ስራሕ ተጠናኺሩ ክቕጽል ከም ዘለዎ ሰብ ሞያ ኣገንዚቦም ሓበን ካሕሳይ ተወሳኺ ኣለዎም ካብ 3 ክሳብ 14 መስከረም 2018 ዓመተ ምህረት ዝካየድ ዘሎ ውድድር ብሽክሌታ ዙር መስቀል ዓጋመ ብውድድራት ማውንቴን ክልተ ጾታን ኮርሶ ደቂ ኣንስትዮን ኣብ ምስላጥ ይርከብ እቶም ውድድራት ድምቀቶም ሓልዮም ብሰላም ይሳለጡ ከም ዘለው ዋና ዳይና ኮሚሰር ተስፋይ ኣማረን ኣባል ውድድርን ስነ ስርዓትን ፌደሬሽን ብሽክሌታ ትግራይ ሃይለ ማርያም ገብሩን ተዛሪቦም ጀሚሩ ዘሎ ውድድር ቆንጆ ውድድር ነይሩ ከጀማምሮ ጽቡቅ እንቅስቃሴታት ነይሩ ጽቡቅ እንቅስቃሴ ለስክሳሕ ዝለለብ ሰላማዊ መንገዲ ይካየድ ኣሎ ከተማ ብሽክሌታ ከተማ ዓድግራት ኮሚቴ ጣዕሙ ኩና ኣድ ዝግቦም ዓመት ዝግጅት በዓላቶም እዮም ዘዘጋጅዎ ስለዚ በዋናነት ድማ ፌደሬሽን ብሽክሌታ ልትውድድር ይመርሖ ማለት እዩ ስለዚ ትውድድር ጽቡቅ እዩ ጽቡቅ ምንቅስቃሴ ነይሩ ያው ብዙሕ ዝበለ ተመልካቲ እውን ኣብቲ ውድድር ተኸታቲልዎ ነይሩ ውድድር ብሽክሌታ በዓል መስቀል ዓጋመ ካብ ምድማቅ በዓል ብተወሳኺ ተካታ ብምፍራይን ምላዕላ ብምፍጣርን ሓጋዚ ዝበሉቶም ሰብ ሞያን ካብ ዕለት 9 መስከረም ጀሚሩ ዝካየድን ወረዳታትን ከተማታትን ዞባ ምብራቅ ዝሽፍንን ውድድር ኮርሶ ደቂ ተባዕትዮም ብስሙር መንገዲ ክሳለጥ ኩሉ ሓጋዝ ክኸውን ይጽውዑ ማንኛውም ነገራት በተለይ ናይ በረኻታት ቱራት ንከይድ ከለና ምስተን ከተማታት ምንባብ ግድነት ከድልዩ እዩ ኣዌርነስ ክልለው ምስኣቶም ኩሉ ለለ ነገራት ሶ እዚ ለሎ ምናልባት ሓደ ግዜ ንሽተይ ዝሕትል ይብል ሓደ ክልተ ክትብል ከለኻ ግን ዳተበለ ይኽድ ግን ቀዲምካ ክፍለጥ ክኽለሎ ማዘይ ምጻ ማዘይ ክየድ ልብል ነገር ተን ከተማታት ፈሊጠን ምስ ናይ ትራፊክ ፍሰት ናይ መናሃርያ ለለ እንቅስቃሴታት ኩሉ ነገር ኣብቲ ከተማ ለለ ናይ ባጃጅ እንቅስቃሴ ኩሉ ፈሊጦም እንቅስቃሴኦም ከስተኻኽሉ ድግባእ እና ንቐጻሊ ናተስተኻኸለ ኸዲዱ ግምት ኣለኒ ቱር ዓጋመ ዝብል ውድድር ተዳልዩሎ ስለዚ ኣብ ዞባ ምብራቅ ዘካተታየን ኣብ ዞባ ምብራቅ ዘለው ናይ ኩሎም መማሓደርቲ ወረዳታት ድማ ከለና ናይቲ ውድድር ጸጥቱን ናይ መኪና ሓደጋ ከየጋጥመናን ብዘጋጣሚ መልእኽተይ ክሕልፍ ይደሊ ስለዚ በብዘለኹሞ ሓለፍቲ ያው ናይ ጎዳ ጉዲ ቦታ ናይ ብብልሻውን ኣብ ሓውዜን ኣካባቢ ኣብ ፍሮወይኒ ኣካባቢ ኣብ ዕዳጋ ሓምስ ኣካባቢ ስለዚ ዝምልከተኩም ኣካል ዝተኻለ መጠን እቲ ቦታ ሴፍቲ ጌርኩምና ናይ ሓለዋ ከለላውን ክግበረና መልእኽተይ ክሕልፍ ይደሊ ኣብ ከተማ ዓድግራት ተፈጢሩ ዘሎ ምልዓል ብሽክሌታን ምፍራይ ተካተን ናብ ካልኦት ከባቢታት ትግራይ ክሰፍሕ ከም ዝግባእ እውን እቶም ሰብ ሞያ ወሲኾም ይዛረቡ ከተማ ብሽክሌታ ዓድግራት ብዙሓት ልዕሊ 5 ጋንታታት ተዘይተጋገ ልዕሊ ላብካ 50 ኣካባቢ ኤ ናይ ማውንቴን ማለት እዩ ናይ ሲ ናይ ቢ ማዓት ተተካእቱ ተወዳደርቲ ኣፍርዮም ኣለው ካልኦት ወረዳታቱን ከም ዝተተኪኦም ናይ ባዕለን በዓላት ተሃልይዎን ኣብኡ ተዓዲምካ ኸድካ ትውድድራት ዝግበረሉ ተዝፍጠር ናብ ዜናታት ጾወታት ቻምፒዮንስ ሊግ ከብለኩም ትማል ጀመረ ጾወታት ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ሎሚ ብ6 ግጥማት ይቕጽል ናይ ዙር ጾወታ ዘካይድ ዘሎ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ግሪካዊት ጋንታ ኦሎምፒያኮስ ምስ ቆጵሮሳዊት ፓፎስ ኣብ ስታዲየም ጆርጂዮስ ካራስካኪ ስላቪያ ብራግ ምስ ቦዶ ክሊምት ርብዕ ጎደል ንክልተ ጀሚረን ኣለዋ ኔዘርላንዳዊት ጋንታ ኤክስ ምስ ኢንተር ሚላን ባየር ሙኒክ ምስ ቼልሲ ሊቨርፑል ምስ አትሌቲኮ ዲ ማድሪድ ፒኤስጂ ምስ አትላንታ ቦርታዕት ግጥማ ቻምፒዮንስ ሊግ ሰዓት 4 ለይቲ ክጅምሩ እዮም صباح حموس دما مانشستر سيتي مس نابولي نيوكاسل يونايتد مس بارسلونا انتراكت فرانكفورت مس غالات سراي زركبو 6 ግጥማት ተመዲቦም ኣለው ፍጻመ ቻምፒዮንስ ሊግ ዓመት 2025-26 ኣብ ሃንጋሪ ቡዳፔስት ክፍጸም እዩ
مانشستر يونايتد لعل عمتاوي مخسب رخيبام بعبران وصيت رئسان دغفتان تنقطقط زلا انجليزاويت بعلت سم مانشستر يونايتد ابت تزازمه عمته سبورت 665 مليون باوند اتاون مخسبن حافيسام 15 درجه حزاز زازمت يونايتد بفاينانساوي اتاوي رابع درجه تسريع علام ريال مدريد ب 883 مليون باوند قداميتي مانشستر سيتي 708 مليون باوند خاليتي بي اس جي ب 681 مليون باوند سالسيتي ريد ديفيلز ب 665 مليون باوند رابعيتي تسريعا مانشستر يونايتد نا امباسادر غانتا سر أليكس فرغسون حويسو 300 سراحتنياتات ناب كسارا تساطيح سلازلو خويلا اسنابيتام نداغم مخان كطعم تباهيلو زتخايد وفري حالفة الشاب زاكل كسبي رخيباغن اغراميهم برتغالاوي علامي نبرونو لاغ توكيو بنفيكا كركبا تصدي لهم ابي تشامبيونز ليج بكوراباك سلسته بخلته مستسعرت نلاغ زبررت بنفيكا بفنرباچه تسوغيغو بزي سرح صنحه خوزي مورينهو كتقصر تجماجم كمزلا بريزيدنت بنفيكا روي كوستا ابي بي سي قال هيبوم ودسان كلتن عامت ادمه مورينهو بنفيكا بورتو غانتات تشيلسي انتر ميلان مانشستر يونايتد سبيرس رومان فينرباشن اسلطينيوم زخبركم ادمستنا سبورتاوي زيناتات نايز مشت زازيمنا لنا سلامكتالكم عزينا نمسجن سلام يغني لنا زينا حد ساعة أبسلازي مكرات سماعتي أستير قبر سلوس مسترنياتي كنشالنا مدهانية تخلتي حبيرناكم تنهنا سناي جزين